اسان هن ڌرتي ماء جا اهي هلالي پٽ آهيون. اسان هن ڌرتي جا اهي ڊڀ آهيون. جيترو جيڪو تيزي سان وهندو، وڌيندو، اوترو تيزي سان وڌنداسين. اسان کي دنيا جي ڪا طاقت ختم نٿي ڪري سگهي. جيڪڏهن ڪنهن سياسي وڏيري کي يا ڪنهن ڀوتار کي يا ڪنهن ايجنسي کي اها مغز ۾ هوا آهي ته سنڌ جي مستقل ماڻهن کي وڙهائينداسين، سنڌ جي اندر دهشتگردي ڦهلائي سنڌ تي قبضو ڪنداسين ته اهي پنهنجا خيال ذهنن مان ڪڍي ڇڏي. سنڌ ماء جا اڄ غيرتمند پٽ لکن ڪروڙن جي تعداد ۾ موجود آهن جيڪي جيڪي لطيف جي ان سٽ تي ته عمل ڪري سگهن ٿا ته سو سرون ڏئي سو سر ڏئي وک وٺجي هڪڙي. اسان هڪڙي وک ڪاڻ سو ته ڇا پر هزار سر قربان ڪرايا آهن پر ڪراچي ته سنڌ جي جي سسي آهي. ڪراچي.